سلام علیکم دوستان و هموطنان گرامی. پیش از همه خداوند قادر یکتای خوب به همتا را شکرانه میگم برای تمام خوبی ها و نعمت های رایگانش. اما بعد ما هفته گذشته با شما یک صحبت داشتیم در اطراف عذاب های مهاجر. تقریبا 2 ساعت ما صحبت کردیم در یک جایی با شما و بعضی زنگ های تلفنی را هم قبول کردیم، فکر نظر شما را شنویدیم. البته در 2 ساعتی تمام شدنی نیست و نمیشه، این موضوع بسیار کلان است. موضوع مهاجرت از هر طرفش نگاه کنیم، پستی بلندی تمام نازکی هاش اگر نگاه کنیم در 1 ساعت 2 ساعت تمام نمیشه. و امروز میخوام یک چند کلمه عایدی خطرهای مهاجرت با شما گفته باشم، یا یک چند نقطه گپ زنم تا شما هم بشنوین و میتونین فکر نظرهای خودتان در زیر نوار بنویسین. هموطنان ما وقتی که در داخل تاجیکستان احساس خطر در گشنگی، در بیکاری، در بیپولی، بزنی، بخونگی، حتی قرضداری حس میکنن، یعنی خطر حس میکنن که بالاشون آمده است، در حال در فکرشون یک ایده پیدا میشد به نام مهاجرت یا یکی سفر کردن به کشورهای خارجه، از اون جمله کشور بزرگ دنیا این روسیه است و برای همه ما شما معلومه علاقه مشهور است که مهاجرای ما شما قریب 2 میلیون زیادتر در روسیه در کشورها یا در شهرها و رایونها و ولایت‌های گوناگونش کار میکنن، سالها زندگی میکنن. و یک چیز دیگر هم بدونیم که ما سال تا سال به جای مهاجرت ما کم شود، برعکس تعدادش زیاد می شود. حتی زنها را هم صفشون زیاد شده در مهاجرت، از اون جمله در کشور بزرگ دنیا روسیه. و متاسفانه یا که بدبختانه خطری که در داخل حس میکردن، بیکاری، بیپولی یا که بیخونگی و دیگر خطرها در خارج هم میروند، از او دبا خطرهای سخت‌تر هم مانند چتر یا زونتیک در بالای سرشون همیشه هست. همیشه بعضی اون حتی میدونیم که یک مثال بیارم شما خوبتر بفهمین. مثلا حجت ندارن، بعضیش حجت ندارن، در خیابون میترسن که تنها بروند یا که باید سیر گشت بگذارن یا که بروند یا تماشای دیگر کار ده. یعنی در عموم میترسن، یک خطر در ذهنشون هست که او میخپن، دیپورت میکنن، محکم میکنن، جریمه میکنن، یا که حتی نفرایش هست دکمه دارن هم باز هم میترسن که یکی نخپم دکمه داره 5000 روسی ما بگیرن. حتی یک خطر دیگر هم هست که از جانب ملتگراها، ناتسیست ها بعضی هموطنای ما زیر لطکوب قرار میگیرن. اینا شاهد هستین. حتی بعضیش هم میکشن، به قتل میرسونن. خطری بگیم بسیار مشکل تر، سخت‌تر. حتی بعضن وقت از جانب هموطنای خودمون زیر لطکوب قرار میگیرن. یا برای پول باشه، برای جای کار باشه، یا حتی برعکس نه ایش نه اوش. یک هموطن کمتر قوت داره، نیرو داره، یا که بعضن خولیگانش میگیم هستن، از یک ضعیفترش، یک بیچاره‌ترش هر ماه پول میگیره. با همه اینا یک طرف حتی میشه و حالتایی که هست شما دیدین یا که شاهدین از جانب مقامات قدرتی روسیه، از جانب پلیس، مردم ما و شما یا در آزادی یعنی در بیرون یا در داخل سیزه ها، زندان ها زیر ظلم، شکنجه، فشار، تهدیدها قرار میگیره. یعنی خطرهایی است که در بالای سر مهاجر همه وقت هست. متاسفانه باز میگم که بعضیا به یک امید کلان میان بر کشورهای گوناگون، از اون جمله روسیه، اما از این طرف مؤلسف یا متاسفانه جسدی او را روان میکنن به کشور. حتی بعضیش گم میشود، نمیدونید او دیگه مرده، او دیگه در کدام زندان ها است. تقریبا 12000 شهروندای ما و شما در زندان های روسیه اند. بعضیش به تهمت، بعضیش به مواد مخدر، بعضیش به دیگر جنایت ها شیشتگن. 12000. من در صحبت های گذشتم گفتم، بازم میگم که من ضد مهاجرتم، چی زن باشه چی مرد. حتی بعضن هموطنان ما هستند که در داخل یک احساس خطر نسبت به
سلامتیشون، با جان، با مالشون، یا یکی با نفس شرفشون، یا یکی بالاتر از این با دین مذهبشون میکنن، احساس خطر میکنن که از جانب رژیم دستگیر میشون، مالشون گرفته میشون، زندان میشون، یا جریمه میشون، یا کشته میشون، فوراً به کشورهای گوناگون پناهنده میشن، فرار میکنن. اینا شما شاهد هستین. بعضیش در خارجه میرن با خاموش ترس بی‌طرف، بعضیش برعکس دفاع میکنن یا یکی هم مبارزه شون میبرن. اینش هم تعدادش بسیار کم است. خب یک چند نفری که مهاجر هم بدن، بعضیش خب مهاجر سیاسی بدن، بعضیش مهاجری بگیم مشهور بدن که فقط خدمت به مهاجران میکردن و از اون جمله این روسیه بزرگ یک کاری بسیار بی سابقه را سال تا سال نشان داده است یا یکی نمایش داده است. میخوام برای شما مثال بیارم چند نفر، 7 نفر. یکی از شخصای بسیار معروف و مشهور در سالهای 90 تا 95 این یعقوب سلیم بود. از سال 90 تا 95 وزیری کارهای داخله در تاجیکستان در 33 سالگیش تعیینش کردن و یک بگیم که رتبه حربی بلند مرتبهش دادن به نام گنرال مایور یعقوب سلیمه. از 90 تا 95 وزیر داخله تاجیکستان بود. بعد از او رحمانوف خطر احساس کرد از جانب یعقوب سلیم نفوذ داشت. این اصلا یک آزادی خواه بود. این را یکی آوردن منصب دادن. این اصلا به یگان قتل، به یگان عملیات دست نداشت. شخصی بیگناه بود واقعا. این اسمتچه، غفار میرزای و دیگر 6 نفر بودن در میدان بین دو طرف داشته گیردن. بعد از اون رحمانوف را به ترکیه سفیرش روان کرد. 1 سال در اونجا کار کرد. دوباره برگشت به تاجیکستان. نخواست در بیرون از رحمانوف دور یا که از این رژیم دور باشه. یعنی فکر کرد که را از صحنه بیرون کردن. دوباره رفت، اما باز در تاجیکستان را راهبر گمرکش ماندن. در اونجا هم 1.5 سال کار کرد و در اونجا فتنه رحمانوف سر شد علیه بین قماندان ها و یعقوب سلیم احساسی خطر کرد که یا کشته میشه یا زندان. به طرف روسیه فرار کرد. در روسیه پناهنده سیاسی شد. اما از نظر یا که چشم رژیم دور نبود. یعقوب سلیم از چشم رژیم دور نبود و هر نفری که علیه رژیم است در بیرون هم باشه از چشم رژیم یعنی رحمانوف دور نیست. اما وقت دادگاه عالی یا که دادستان کل بهترش بابا جان باباخانوف بود، پروکورور گنرالی، نامه روان میکنه به روسیه که یعقوب سلیمه به تاجیکستان استرداد کنید، بفرستین که این شخصی بسیار خطرناک است، این خیانت به ملت کرده است، مواد مالی دولت گرفته است و یراقهای غیر قانونی جمع کردگی است. یک چیز هم بدونین که از تا سال 2004 در تاجیکستان قانون بود برای خائن ملت حکم اعدام یعنی کشتن. روسیه در جواب دادستان کل گفت که ما اگر یعقوب سلیمه به تاجیکستان فرستیم روان کنیم اینا شما قتل میکنین یعنی اعدامش میکنین، میکشینش. تاجیکستان گفت نه نمیکشیم، شما روانش کنین. در اینجا یعقوب سلیمه 21 ایون 2003 دستگیر کرده بود روسیه. بالاخره با تاجیکستان سازشنامه کرد یعنی گفته شنید کرد. یعقوب سلیمه 24 فوریه 2004 روانش کرد به تاجیکستان و در تاجیکستان 26 اپریل 2005 با 15 سال زندان روانش کرد. حکمش 15 سال دادگاه عالی برآورد. و یاد داشته باشین 2011 مادر یعقوب سلیم اشوربی سلیمова یک نشستی مطبوعاتی تشکیل کرد. خبرنگارا جمع شدن، در اونجا ویدیوش هست، نوارش گریه میکنه که امام علی رحمت سوگند خوردی، همین بچه ما گناه نداشت، همین را آزاد کرد. حتی میگه من فکر میکنم 2 بچه دارم، یا تا یعقوب یا تا امام علی. خب گریه میکنه، اما رحم امام علی جوش نمیزنه، در وجودش رحم نیست. اما 20 سالگی استقلالت 2011 2 سال امی یعقوب سلیمه کم میکنه، گویا که میبخشش. در این جمع یعقوب سلیم 2 بار طلب بخشش میکنه ای دادستان کل، دادگاه عالی و امام علی که
عفو کنین مرا ببخشید 10 سالش کم میکنن. بالاخره 24 ایولی 2016 ای محبس یعقوب سلیم آزاد میشود بعدی 13 سال. مادرش هم بیچاره وفات کرده بود. در جنازه مادرش اشتراک کردنش نموندن که حق داره هر یک جنایتکاری که در زندان است در موافق قانون جنایتی تاجیکستان که یا 3 ساعت یا 4 ساعت در وقتی جنازه یا پدر یا مادرش اشتراک نه با همون نظارتی مقامات قدرتی، یعنی که با واسطه هم پلیس ها، اما این را اجازت ندادن و با مجبورش کردن بعد آزادیش که ببرو بگو ما در سیاست پیش گرفته امام علی راضییم و در یک جا متحد شیم در پشت امام علی و پیرو پیشوای ملت باشیم. این را مجبورش کردن. خب زنده باشه به هر حال. همین بی‌طرفیش همین خاموشیش یک کار خوبه در حق خودش و در حق مردمی تاجیکستان. دیگه نفر محمد روزی اسکندرов، سابق قماندان، گنرال مایور، رئیس حزب دموکرات، سابق وزیر فوق‌العاده و یا که وزیر MCSش میگن، از وظیفه 2001 آزاد میشود و به طرف روسیه فرار میکنه محمد روزی اسکندرov و تاجیکستان باز هم درخواست میکنه که محمد روزی اسکندرov به تاجیکستان استرداد کنه که خائن است، مال ملک دولتی را غصب کرده بود غیر قانونی و دیگر تهمت هایی که در همون دیلش یا حجتش نوشته روان کرده بود. روسیه هم باز هم لبی میگه به درخواست تاجیکستان. محمد روزی اسکندرov 9 دکبر 2004 دستگیر میکنه و به تاجیکستان میفرسته. در حال نگاه کنین یک هدیه بزرگ در یک سال 2 بار به رحمانوف 24 فوریه یعقوب سلیم روان کرد 2004 و 9 دکبر 2004 در یک سال 2 بار قماندانی دیگری تاجیکستان در یک سال و 5 اکتبر 2005 محمد روزی اسکندرov با 23 سال زندان حکم کردن یا که محکوم کردن. 23 سال کم نیست. او را هم بیگناه بود. یک اپوزیسیونر یا مخالف رحمانوف بود، امام علی بود. 2004 5 اکتبر چه روزی میدونین نه؟ روز زادروز رحمانوف. در روز زادروز رحمانوف یک قماندان یا یک مخالفش 23 سال روانه زندان کردن. یک نفر خرسند کردن، صدها نفر خش تبار اولادا و نزدیکای محمد روزی اسکندر یا شاید طرفداراش زیخ کردن برای یک نفر در روز زادروز رحمانوف. و چند قماندان دیگر تا زیر در آزادی هستند برای یا لبی گفتن وقتی او را زندان کردن او را کشتن یا یکی بعضی قمانداناش در زیر فشار قرار داشت ایناش چک چک زدن. خوبش کردی. در اون کتاب مولانا در مثنویش یک قصه خونده بودم. شیر، گرگ و روبه شکار می روند. سعی چونده یک گاو یا بز یک خرگوش می افته. شکار میکنند به یک جای خوب انوار می روند. شیر میخواد بفهمه محبت چه یا که همون اعتقادی گرگ نسبت خودش. میگه گرگ تقسیم که همین سیده ها را همین شکار کردگان را تقسیم که گرگ میگه خوب شده است شاهم. میگه شاهم گاو خوراکی شما باشد، بز خوراکی من باشد و خرگوش خوراکی روبه باشد. شیر خشمش میاد گیزله میشه و قهرش میکنه که گرگ چه رقیبی من حس کرده در حال میکشش. گرگ میکشه. روبه میگه روبه تو تقسیم که سیده ها را. روبه میگه شاهم گاو خوراکی سحری شما باشد، بز خوراکی نهاری شما باشد و خرگوش خوراکی شامی شما باشد. شیر میگه آفرین، اینقدر ادب اینقدر احترام از کجا یاد گرفتی؟ روبه میگه که از گرگ یاد گرفتم. فهمیده نه؟ برای همون
дигарои қомандоноша зиндон кард. Я теъдодаш унау Карим Раҳим Таҷикистан гирья мекунад, унау Пуфаки Саидшо Шамол ромадас уна дифои уш мекунад, унау шоҳ командирш уна дар суғд дар шаҳри Чкалус, собиқ Чкалус ва алҳол Гулистону Бустон роҳбар аст дар вазораткорҳои дохилӣ, шуъбаи вазораткорҳои дохилӣ. Ва унау дигариш хок шапида гашта, чандин та қомандонош ҳатто дигар хаб кардан рафтанд, ҳатто баъзеш мурд. Анами хеле. Ва сеюм нафаре ки Россия истирдодш кард, бародари мо шумо Мақсуд Иброҳимов. Ёд дошта бошед 2014 як теъдод ҷавонҳо дар шаҳрҳои бузурги Россия, ҳатто дар Москва эътирозҳоро барпо карданд. Ва Мақсуд Иброҳимов роҳбари ҷавонон барои эҳёи Тоҷикистон буд, ки наворҳош ҳаст, ниёз дига ба таъриф ё ки нишон додан нест. 26 ноябри 2014 Мақсуд Иброҳимов корд хӯрд аз ҷониби режим. Корчаш задан. Шумо бубинед, як ҷавона ҳичи гуноҳ надошт. Як гапи гуфт ки шумо ҳақиқатона талаб кунед ё ки мо аями режим норозем. Ҳамақа гап гуфт. Ягон гапи ҷиноӣ нест. Корд хӯрд, бозам режим эҳсоси хатар кард. Тарсид. Дубора 20 январи 2015 бародари мо шумора аз Россия дуздиданд. Ё ки агар камтар хубтар ошкортар бигӯм, савдо шид. Шаҳрванди Россия буд. Мақсуд Иброҳимов шаҳрванди Россия буд. Ва бурдан дар моҳи июни 2015 ба 7.5 сол зиндон ҳукмш карданд. 7.5 соли шӯхӣ нест. Як шахс ки ягон гапи сахтш нагуфт, шайтонш нагуфт, ягон приёнқати нагирифташ, 7.5 сол зиндонш карданд. озодш кунам бояд ира, ҳеҷ гуноҳ надошт. бародари мо шумо чорум шахс Эҳсон Одинаев дар шаҳри Санкт-Петербург 19 май 2015 нопадид шуд. То зира касе намедонад дар куҷо аст. Касе намедонад, яъне мардум дутта ҳукумат медонад, Россия ва Тоҷикистон. аммо чаро хапанд? вазорати корҳои дохилии Тоҷикистон, вазорати корҳои хориҷии Тоҷикистон дар инҷа гунаҳгоранд, ҷинояткоранд ки бояд бигӯянд ки мо ора дуздидем, овардем дар Тоҷикистон маҳкам аст. Ма 100%, 1000% медонам ки дар Тоҷикистон аст. 1000%. ба хотире ки Россия аллакай собиқадор аст. ин корора яъне ба худаш иҷозат метаҳад ки як шаҳрванди Тоҷикистон дуздида шавад ё ки ба Тоҷикистон пинҳонӣ равон карда шавад. аммо ҳаминҷа як чизи дигарам ман намефаҳмам ки дар Тоҷикистон мақомотда ё ки ҳамун вазоратҳода шаҳрвандоне ҳастанд ё ки ҳамун кормандоне ки нахоҳ як грамм имон надошта бошанд ки як паём битан, як хабар битан ки ҳамун Эҳсон дар намун зиндон ё ки дар намун сизо аст ё ки дар фалон падвал аст, таҳхона аст. нахоҳ як ҳатто миллиметр раҳм надошта бошед. шумо медонед баъзе ура як нафар дастгир карда бурдагӣ нест. ва дар як ҷо ҳам боша, дар ӯ корхона боша ё ки ӯ бино боша, ӯ вазорат боша, шуъбаи корҳои дохилӣ боша ё ки амният, чандин нафар шумо ура дидем ва мебиненш, медоненш. чаро хабар наметен? шумо дигар собиқаи хуб доред, чандин нафара дуздиден ва ояндаам медузден. одамдуздо, ҷинояткорен шумо. бояд ки шумо бигӯед ки як шаҳрванди Тоҷикистон чихел аз унҷа бурда шид ё ки дар куҷо аст, киштенаш, дуздиденаш, маҳкамаш кунед. бояд шумо бигӯед як чиз не як чиз. ақаллан шумо туҳмат кардан ё дурӯғ гуфтан дар устоен бигӯед ки аз ҷониби миллатгароҳо дуздида шид ё ки рабуда шид ё ки дигар. чихеле ки 5 марти 2015 бародари мо шумо Умарали Қувватов киштагӣ буданд. нигоҳ кунед дар 2015 чӣ қадар Раҳмонов бигӯем ки қатл кард, дуздӣ кард ва муборизаи сахт буд нисбат ба мардум. шахси чорум роҳбари ҷунбиши
тоҷикон ё ки муҳоҷирон дар Москва. Каромат Шарипов 13 декабри 2017 Россия ба Тоҷикистон ӯро фиристод. Шаҳрванди Россия буд. Каромат Шариф ҳам мешиносен. Дар Тоҷикистон рафт, даъво мекард, талаб мекард аз Россия, аз Аврупо ки шаҳрванди Россияям. Тоҷикистон ҳатто гуфташ ки соли 1987 шиносномаитон маҳв шидагӣ аст. Яъне ту шаҳрванди Тоҷикистон нестӣ. Аммо Россия ҳам туҳматш кард ё ки ба қаллобӣ айбдорш кард ки шиносномааш ғайриқонунӣ аст. Як нафаре ки 15-20 сол дар як кишвар зиндагӣ кард ва омад дар ахир қаллоб ё ки мошенник ва фиребгару дигар гуноҳҳо қатъӣ айбдор шуд. Ва худо раҳматш кунад 9 май 2020 дар Тоҷикистон вафот кард. Баъзеҳо гумон мекунанд ки Раҳмонов заҳрш дод. Хоб нигоҳи ман ҳамин аст ки дар ӯ вақт моҳи майи соли гузашта авҷи коронавирус дар Тоҷикистон буд. Шояд аз коронавирус гузашт, ҳамин беморӣ шояд гузашт. Худо раҳматш кунад. Шахси шашум ин бародари мо шумо Шобдин Бадалов буд. Шобдин Бадалов ҳам мешиносен. Як муборизи бисёр хуб буд. 1 сентябри 2020 аз Москав ба Тоҷикистон фиристода шуд ба гуфти мақомоти Россия. Аммо 3 сентябри ҳамун сол ВКД гуфт ки ба ин ҷа равон шидагӣ нест, омадагӣ нест ва мо хабар надорем. 4 октябри 2020 ВКД дар як номаи ҷавоб ба ҳаракати сиёсии гурӯҳи 24 гуфт ки Шобдин Бадалов худсарона ихтиёран ба пои худаш ба Тоҷикистон рафт. шумо тасаввур кунед, паноҳандагӣ дошт. Паноҳандагӣ дошт Шобдин Бадалов. яъне як хизмати хирсонаи Россия ба Тоҷикистон аст. ман фикр мекунам ки дар Россия ҳар касе паноҳандагӣ талаб кунад аз ҳукумати Россия, дар ин ҷа гӯё ҳамин хеле ман мефаҳмам ки аз ҳукумати Тоҷикистон паноҳандагӣ талаб мекунӣ, ки ҳар вақте дар кор шудӣ дар режим тра озодона Тоҷикистон ба Россия монанди як хонаи дуҳуҷрагӣ мешавад. аги хона мегира мебараш. дар ин ҷа фақат ВКДи Россия даст дорад. ВКДи Россия, вазорат корҳои дохилиаш, одамрабоӣ ё ки мардуми Тоҷикистонро фиристоданда. зеро 2016 вазорат корҳои дохилии Тоҷикистон як ҳамкорӣ бастанд ки дар Россия кор мекунанд болои муҳоҷирон. яъне кадомша хостанд туҳмат мекунанд бо ҳамкории вазорат корҳои дохилии Россия, ё кадомша хостанд мегиранд мебаранд ҳамкорӣ ё ки шартнома баста буданд. Тоҷикистон то ҳозират даҳанаш ба об гирифта гап намезанад ки Шобудин дар Тоҷикистон чаро намегӯянд ки чанд сол судиш кунед. ба як хабаре 7 сол судиш кардан, зиндониш кардан. ё дошта бошед падарша ва як бародарша маҷбур кардан ки Шобудин биё кӯдакои гашнаҳанд. ина рафт дар Тоҷикистон. озодиш кунед, кӯдакоиро кинон мета. нигоҳ кунад кӯдакоша зану фарзандша. пенсия ё ки нафақа метаҳед ура. зану фарзандша чӣ ба нигоҳ намекунед? шумо падаруро ё ки бародаруро маҷбур кардем ки ба Тоҷикистон бия. ина бурдениш ку, озодиш кунед. агар озодиш намекунед, зану фарзанди ура шумо бояд ки хурданша, пӯшиданшона бар уҳда бигиред. ва нафари охироне ки 2 ҳафта мешавад қариб сару садоҳо ва доду фарёдҳо аз ҷониби мардум, аз ҷониби ҳатто баъзе расонаҳои хориҷӣ ё мардуми хориҷӣ дида мешавад, мушоҳида мешавад. ин қазияи Иззат Амон, роҳбари маркази тоҷикон дар Москав, 26 марти соли амин равон нопадид шуд. аслан 3 рӯз пеш нопадид шуд. 26 март дар Тоҷикистон қарор дошт ва 27 март Тоҷикистон гуфт ки омадааст ва
در محبس قرار دارد. شما یاد داشته باشین همین وکیده یک دروغ گفت. وقتی روسیه گفت که به تاجیکستان فرستاده شد یا که مردم ما و شما گفتن ناپدید شده، تاجیکستان در حال وزارت کارهای داخلش گفت که ما بازپرسی یا که بازخواست نکرده ایم و خبر نداریم. وزارت کارهای خارجی تاجیکستان هم همچنین گفت. اما 2 ساعت بعد همون روز 26 مارس در حال گفت که عزت امان با قلابی عیبدار میشه. بله ما درخواست کردگیم. شما ببینید در روز یا که در چند ساعت وکیده چه خیلی دروغ گفت. اما بعد دیدین که یک نفر برآوردن که از ما $1000 گرفت و 40,000 یا 60,000 روسی گرفت. هر کسی که از عزت امان یگان ضرر دیدگی است یعنی جبر دیده ها میتونه که با وکیده مراجعت کنین. یک استافت تشکیل کرد و تا امروز استافتش دوام داره. و ما میدونیم که اینا دروغ میگن یا مجبور نزد دوربین میان یک گپی دروغ یک تهمت باید بکنن. این نوارا همش دروغه. یا را نه تنها نو ما میفهمیم و میبینیم. اینا از وقتش همی معرکه نوار علیه مردم وکیده بر راه ماندگی بود. حتی امنیت هم میکنه کاره. موقع حرکت سیاسی گروه 24 شما علاقه میدونستین، یعنی که برای شما اعلان شد، رسانوی شد، راهبر، معاون و فعالاش و یکی از فعالای گروه 24 منم موقع منم نسبت به قضیه عزت امان چنین است که عزت امان یک مظلوم، یک بیچاره عین حال در تاجیکستان قرار داره، باید آزاد شود. عزت امان باید آزاد شود. من هم مثل دیگران همین گپ تکرار میکنم که عزت امان رو نمیشناختم. یگان فایدهش ما در رسیدگی نیست، خدمت کردگی نیست مده، اما همچون یک بیچاره، یک مظلوم قرار داره، باید آزاد شود. نگاه کنین همین حرکت های سیاسی چیکار میکنن؟ مقصدشون چی است؟ خدمت به مردم در یک آسودگی، یک آرامی، یک آزادی، یک زندگی خوب به دست بیارن. همین خیلی است. همین عزت امان در خوبی های مهاجرا، در حتی مشکلات سختی های مهاجرا در پهلوشون بود. برای همین باید آزاد شود تا خدمت به مهاجرا کنه. اقلا مثل کرامت شریف آزادش مانه. اگرچه عزت امان ضد انقلاب بود، ضد حرکت های سیاسی بود، یعنی به عقیده ما او ضد بود. خودش نواراش نمیگفت که با حکومت همکاری میکنم، در پهلوی حکومت در کار شو حکومت اگر مرا وظیفه بده سفیر تاجیکستان در روسیه را قبول میکنم، در وزارت مهنت و مهاجرت و شغل اهالی وظیفه بدن قبول میکنم. واقعا خدمت بزرگ برای مهاجرا کرده بود. همون وظیفه سفیر ایکو یا که کنسولگرای تاجیکستان همون اجرا میکرد. اون او دزد یا که آدم فروش ستاری اون همون فروختش. شما میدونید که در هر کجایی که یک مهاجر به تاجیکستان فرستاده میشود یا که از جانب حکومت دستگیر میشود، بین یکدیگر بازی میکنن، سفیر در اونجا دست داره. راهبر سفیر همون کنسولگراییش یا کی باشه، اونا تو پرزیدنت، تو سروزیر، تو وزیرا را میدروین پیشون. هر کس نمیتونه پیش پرزیدنت، پیش سروزیرا بدروه یا پیش وزیرا. اونا میتونن، چون که اونا چهره حکومت تاجیکستانن. هر چیزی او میگه اومالی همون را میگه. میفهمید؟ همون خوبیایی که در همون سفیرا کرده بود، همون عزت امان، اما ستاری همون را فروخت. امام ستاری. و چند پیشنهاد میکنم که هموطنان ما اولا به احساسی داده نشود. نوار بکنین او شخصی سیاسی نبود عزت امان، با سیاست با حکومت هیچ ربط نداشت. یک شخصی بود که همیشه کارش با مهاجرا بود. شما نترسین با چهره آشکار با همون لفظ خوب خشرو بگین که ما آزادی عزت امان رو میخواهیم. شما در خدمت کرد، تابوت‌های شما را میبرد، بیمارهای شما را کمک میکرد، بیکارهای شما را کمک میکرد. این بسیار خدمت‌های خوب کردگی بود در حق شما مهاجرا. نگاه کنید اگر عزت امان آزاد نشود، فردا شما در یک جنازه میشود، یک بیماری یا یک تعداد بیکار یا تعداد کار میکنه پول نمیده، شما باید که از رژیم طلب کنید که عزت بردین، محکم کردین. انا که سفیر
ё ки консулгароита имомдӣ нав биза нав чумора роӣ кунем бия пули мора бигира, инаи тобута бия тоҷикистон роӣ куна, инаи беморира бия пул ҷамъ мекуна, бепул табобатш мекуна, чӣ корш мекуна, бигира бара хонаш да ҷош мета бигира бикунаш. Шумо бояд анамик талаба бикунед, чунки масъулияти ҳукумат аст ҳамин корро. Иззат амон мекард ба ҳар роҳ, вазифаи ӯ набуд, вазифаи режим ӯ анҷом медод, адо мекард. Гуфти бародар Суҳроб ки Иззат як неъмати бузург барои Раҳмонов буд, аммо чӣ ба ин кора кард? Шояд аму 2019 як ҳизб ташкил мекард, режим аз амун тарсид. ё ки муҳоҷирот дар атрофаш ҷамъ шиданд, рашкаш бурд, бахелӣ бурд диктатура. Барои як феъли ҳамин диктатура ҳамин аст ки ё мулло ё сароянда ё як шахси дигар агар мардум зиёд дар атроф ҷамъ шава, ӯра рашкш мебара, бахелиш мебара ки ино мардум қатъи наздикан ё мардум инро дӯст медора, бояд ӯра як зарба ё ки як шикасте болош биёра ки мардум аз ӯ рӯ бигардона ё ки мардум аз ӯ дур шава. Суҳбат бисёр намекунам. Хулосаи пешниҳодам ҳамин буд ки бо ҳар роҳе ки метавонем бо лафзи хуб чанд қадар имкон дорем аз бародармон ё ҳамватанмон ки дар зери фишор ҳамчун мазлум бечора қарор дорад, озодиша талаб кунем. Худо ёру мададгортон бошад. Салому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ.